أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلهي لا تؤدبني بعقوبتك ولا تمكر بي في حيلتك من أين لي الخير يا رب ولا يوجد إلا من عندك ومن أين لي النجاة ولا تستطاع إلا بك للذي أحسن استغنى عن عونك ورحمتك وللذي أساء واجترى عليك ولم يرزق خرج عن قدرتك يا ربي يا ربي يا ربي يا ربي يا ربي يا رب عزیز کن دعای ابو حمزه سمالیق سمیر سے سونیم بیایت خدمتین و حاضر سوسر درنگ شب و حضرت خدیجت الکبرائی فیق وفاد شبین پیغمبر خدای فیق لکو کل سڑاتن فید پیچن این میگه ادکن دی مناسبت کنگتی نمزه امام خدمتین و تسلیت عرضم بید حضرت خدیجہ فیقے کو کل سڑائی جب بینو اسنی چھو سے حضرت زہرائی فیقو وسیلہ لیقس خدای ارگز گوئے کا دعا بیز گندیں ادا سے دعائی جملات گنزرنیت بخدایا یا یری رحمت بچلے سد یری رحمت بگاریت خدایا یری شزد ہوں نہ تھک بوسد یری شزد ہوں گاریت خدایا یری احسان کن تندک احسان کن طرف لنگ یا دو بیسد یری احسان پگاریت خدایا یا شزد جنین یا تزلق جنین یری کرم پتل اوزد یری کرم پگاریت شاعر شعری نظرن ید پگدن سیم مادرین در نپائے حشمت و جاہ آمدائم خدایا یا یریز گوئے کا بادشاہت چلے اون فمید حشمت چلے اون فمید از بد حادث انجا بپنا آمدائم نتلوک بونیس پونگ وجہ سے کلیخ ممخٹ بنا یریز گوئے کا پنا چلے اوسط لنگر حلم توئے کشتی توفیق کجاس لنگر حلم توئی تھیالوک چند بادشاہ بویاں کشتی توفیق کجاس غیالا سوار گوافری یریز گوئے کتون ملا یا نتوک بلا تسلوک نتوک بلا سوار گوافری توفیق کشتیور گسد توفیق نیو گاریود مادرین بہر کرام غرق گناہ بدم خدا
yarish ezdeon ergem tseka ngaya gunahi no gharq sausa ausad gunahi nasakh magwafari yarish ezdeon ergem tsobino tobe dakhchal vyala ausad فاستنقذني وبرحمتك فخلصني خدا يري رحمت بوچوز نيادي گناہ اسکر پبین آزاد گچوک يا محسن يا مجمل يا منعم يا مفضل لست أتكل في النجاة من عقابك على أعمالنا بل بفضلك علينا لأنك أهل التقوى وأهل المغفرة لأنك أهل التقوى وأهل المغفرة خدایا یری عذاب کن شدان نجات حاصل بیافری نیا سنگ دنگ بیس بی فیغن رزون دعا کنی کھادیا مکھرمت بلکہ نیا یری شزدیون یری رحمت کنی کا توکل بیس یود دو چازر بنا یری رگزگو تقوی مالکین یری رگزگو مغفرت بمالكين وتبدئ بالإحسان نعما يا إحسان بس نعمت كن مخلوق شزدبت وتعفو عن الذنب كرما يا يري شزدك يسبو لبخشيش شزدبت فما ندري ما نشكر خدا غيرك شزد بشكر أدا بيا أجميل ما تنشر اليوم متنا yang اليوم يتزر مشهور قچك بشكر أدا بيا أم قبيح ما تصدر يا yang ngabes binyes pons بس يغفي شكر أدا بيا أم عظيم ما أبليت وأوليت يا يعني كاتم فيت بامتحان كن قوم شكر أدابيا يعني يري بندون إرسزي يغزني كاتم في بلا كن امتحان كن شكر أدابيا أم كثير ما منه نجيت وعافيت يا yang singal bes payet bi bakhshis kunna ngabala kunis karim phog bana yang min fi najat kuni shukr adabya ya habib man tahabbaba ilayk gas suci se yalar gasnare yang se dolar ke ashi ya qurrat ayn man la zabik وانقطع إليك أنت المحسن ونحن المسيئون يا إحسان بكنين يا قوم يسبى بكنين فتجاوز يا ربي عن قبيح ما عندنا بجميل ما عندك خدايا يري اليخمون نزقوسه نيجا من كن قومي كندر گزر بسلشي وأي جهل يا ربي لا يسعه جوده
أو أي زمان أطول من آناتك وما قدر أعمالنا في جنب نعمك وكيف نستكثر أعمالا نقابل بها كرمك خدا غيلانتي عمل كنس كده يدزرق سمامت چي بسق سمايا نغنتي عمل كنس كده يدزرق ياري شزديونس كده يدلاشي ياري خشبس كده يدلاشي بل كيف يضيق على المذنبين ما وسعهم من رحمتك خدايا نسبتن كلا چبس دخلوك نو چازر بنا ير رحمتي وسعت بود سس كده يود نسبتن كن قوم صدين چود بينت يا واسع المغفرة لوسيع مغفرة مالك يا باسط اليدين بالرحمة بندول خشترت بعلا يا وسيع طريقك خشب مالك فوعزتك يا سيدي يا عزت وشبزلك يا شيء مالك لو نهرتني ما برهت من بابي اگر yang stroh setanasa ngaya yeridias gofa segar gwemen ولا كففت عن تملقك لمن انتهى إلي من المعرفة بجودك نيازي تملق بس چابلوسي بس يالا حمد بن مدبن بلکہ نيالا يانگو زنسون سے يالا استدن يدبن نيالا يانگو زنسون سے نتي يسبوني بخشيس تلن يدبن نيالا يانگو زنسون سے يريديس گوئے كسجد بن يدبن دعا بن يدبن ولا كففت عن تملقك لمن انتهى إلي من المعرفة بجودك وكرمك وأنت الفاعل لما تشاء يا تدبو يا بيخنين مغيلن يود تعذب من تشاء بما تشاء nganyes bacanin ngalayala drigna zabtan manyanet gabze khazabtan nare wa tarhamu man tasha bima tasha kayfa tasha ya Allah rahum bias bakhshis bias nasanyanet chibze ka bakhshis bias nayanet لا تسأل عن فعلك ولا تنازع في ملكك خدایا یا سبیایت بلسنوں کا غیلا چاہ اعتراض سمیت غیا دبی حوالے کا یا لچاہ سوال سبیامت ولا تشارک فی امرک خدایا یاری لسکنی نصوص جن پیمت ولا تزاد فی حکمک یا بیس بی حکم فلسول لو پرز بیان ممت ولا یعترض علیک احد فی تدبیرک یا بیس بی سمبونا یا بیس بیت بیرادوں کسول اعتراض سب حکمت
لك الخلق والأمر yang dancuget yang iskalet tabarakallahu rabbul alamin tasluh janin miul gaumir sakan poyangin ya Allah ya Rabbi di jumlon gaumil zalak salbun gaumasi khudair yazgek jan mazika yadkan kun jan mazika fiaginu yadkan kun fiaginu سهري وخين عزيز كنت تعبس يا ربي لن يسكن هذا مقام من لاذ بك يا وخبين يريك قديم سيد كان كني يريد درگاهين پناه سلبي وخبين واستجار بكرمك وألف إحسانك ونعمك وأنت الجواد الذي لا يضيق عفوك خدايا يا وخبين تيارير يزغي كبنا سلبي وقتا صدقا يسبجن كني ياري شزد ولري وقت سد ياري إحسان كن سلبي وقت سد ياري نعمت كن شزد بسر بوقت سد وأنت الجواد الذي لا يزيق عفوك خدايا اندت سے جو شزد چنچيني كي يانغي بخشيز بيزنار ياري بخشيز بولا ٹھیک نہ تھنگے ولا ينقص فضلك ولا تقل رحمتك يا رحمت بو ينتمد يا رحمت بو سبسياد وقد توثقنا منك بالصبح القديم والفضل العظيم خدايا yang ingin sebomatan sembiana ngayala yari kau dia masuk yari rahmat pofal puisin domana ngayala yari kau dia masuk والرحمة الواسعة أفتراك يا ربي تخلف ظنوننا خدايا غير تشبس خنبا ينوك غيا سيريك أميد بسبتاني يا غيا أميد بكتن ميشوك زرق سنبا بياسا غيا تشبس ينوك أو تخيب آمالنا كلا يا كريم فليس هذا ظننا بك يا يري لغزين تطق سنبمد ولا هذا فيك طمعنا نغيا زيد زربيت بزرجس كنا فرياد كنا يري لغزين بيايت بليخمق زنبو يري شزد ولا رسب بن مد بن يا يرزاد ببي معرفة سونس بن يد بن يا ربي لين يشي إن لنا فيك عملا طويلا كثيرا يا يريكت مدومي يا سيد بن يسمبوت لانياد يوميد كن لينا تارياد إن لنا فيك رجاء عظيما خدايا لا يريك لينا شوض يوم ياد عصيناك ونحن نرجو أن تستر علينا يا لن يسبس بيسد بشك
तो गया सिद्धियां फुरे योदियाला फरियाद फरियाद yang yespons basayosare ودعوناك ونحن نرجو أن تستجيب لنا دون ينبوير يسقى كان ياسد دعاء بسيد دون ينبو ديما يسيد يعني دعاء كن قبول بكسر فحقق رجانا غيتن غيكتن جغي مولانا لغيصغان فقد علمنا ما نستوجب بأعمالنا ولكن علمك فينا وعلمنا بأنك لا تصرفنا عنك وإن كنا غير مستوجبين لرحمتك خدايا مقام يرجع بك كريز نار نيا دوسر دلشي نيا ليا تانت شوين موسن موسن يدبا نيا ليا يرجع قوي أمر كن قام مالك يومر قص بنزر موسن موسن يدبا yang iskal focin yang iskal focin serbosan موسن يدبا دودك سوي كنا يري حكمي يري بندگی حقدا صوفمت خدا تدوسن عیاسی سرگی و ان كنا غیر مستوجبین لرحمتك خدایا نیا یری رحمت مستحق نملشی نسبت ve zalzala ya la başriz ve zermusa çeletleşi نیا دینیز بگم و بیز بیزالا یاری بخشیسی مستحق سبلشی وانت اهلن ان تجود علینا مگر خدا نسبتن کل بخشیس بیز نیا لا بیارد نیا یاری رحمت نم بیارنا ره یا لا یاری بندو لا بخشیس بیارد Ya la yeri bandong yesbong la afu biorede ngaya yeri shezdio namma biornare ya la yeri bandong la shezde biorede ya la yeri bandong ka rahmatul bayad biorede ya la yeri bandong la ni'mat min mo biorede wa alal muznibina bi fadli ساعتك فمن علينا لبخشيس بيا بيور بياشي غيك منت بيزيانسي لبخشيس بيز بما أنت أهلو يري أهلية بلست سياني لبخشيس بيز وجد علينا يا لشزد بيز فإنا محتاجون إلى نيلك خدا يا يريش ديونك محتاج يدكن الشيء عزيز كن دريك اكتفاء بيد چیزی ثانی تسانه مور لذر بی دعا بو پیغمبر سبایت بینادان زیم بزرد اللهم یا سلام یا مؤمن یا مهیمن یا جبار يا متكبر يا أحد يا صمد يا واحد يا فرد يا غفور يا رحيم يا ودود يا حليم
خدای من تکن صفات کن ظرفیت بجکتو غتسنی تنفو مضى من الشهر المبارك الثلث خدایا دل سخمنا تسلوک چنزو بی پخسمی پچک پرگلز ولست أدري سيدي ما صنعت في حاجتي لغير يزغو غير مزنمت غياسير يزغو كانت سلفوني لكسينو يانسي تشفز لبسد هل غفرت لي خدايا يا غلبوشيز بسدا يا يسبو العفو بيسدا إن أنت غفرت لي فتوبى لي يا غلبوشيز بيسد ناري غسد جنسوفين وإن لم تكن غفرت لي فهو سوءة تبغي عهدي جا مفجوبين غلبوشيز بيسبمت ناري جيت بدوك بسون فمن الآن سيدي تبغي عهدي من بوشيز بيسبمت ناري لغيشي فمن الآن سيدي فاغفر لي وارحمني وتب علي لغيشي تسيقوا يا غير مخرج الزبيوز يا غير كرهم بيوز يا غير توبة قبول بيوز ولا تخذلني يريد يسبك يا زليل قمتشوك دنيا سيرن يسكبين يسبولا باشيس ما بيانا يا رسوا قمتشوك واقلني عسرتي واسترني بسترك نبير مدلسكن قوم ينسيس بس يوض واعف عني بعفوك لشزد جان لشزد بيوز لبخشيز بيكان لبخشيز بيزي وارحمني برحمتك لخشترت بعشين لخشترت بيزي وتجاوز عني بقدرتك لك الجناشي يعني يسبون شدانا ترقزار بسي إنك تقضي ولا يقضى عليك يا تلغيتن قبيوم يناد يا مد بيان سولغيتن قبيوم ينممد وأنت على كل شيء قدير يا لقال أسباب يزنار بيرد دقامي قدرت يري لغط يد بخشيس بيزن سيالا يناد مغفرت بيوسا يالا يناد توبة قبول بيوسا يالا يناد بندو خشترت بيوسا يالا يناد خدا دل ازنو يالا مد بيان سوليان جزمد يرير يزغي كالديان فيد بي يرير يزغي كالديان فيد بي يرير يسجن بران كل يان بوشي شزد بيوز پیغمبر خدای بیاق بسنی لطن بید بی تکلیف ونرسن نزگوز جناب خدیجه بیاق پی آخری وسیعت کن ندرسن نزگوز ارگل مزهرا زیزینا بر وسسنی بولا چان سے کل تن ست ندو ندرسن نزگوز حضرت خدیجه کبرای عزت ندرسن نزگوز
yang si Jibril na yambo salam kalata bayat biryal mo bizzat na nazgas dua la iltimas besayat kan kun game hajat kun raba ko chuk di pesh pabika iltimas duar bisata bayat bi aziz kun gam devanati duai majlis pabino ngana yambo sharik so se yarir yazgwe kala pazunen faryad ben chingahlugen shawbayat bi mu'minin wa mu'minat kun gaume dunyavi ukhravi tan gonga marwa gochu kun devana iltimas dua zariyad kan kun hajat kun rwa gochu ya aziz ustad ji se dua bi zar iltimas bi zat khala mushkil ji yad zar imam raza izzat nazgas जद्द सादात हजरत खदीजे ज़न्नत से दबेला वयंगी दोस्त अजीज कुन गमुआसिस से मुश्किलियत परेशानियत जर दुआ बेज़र सद्दगा में मुश्किल कुन आसान अजीज कुन स्टडी नंगल मैसेज ऑन स टाइम को छमज़ जरे माजरत सलद इदंगा में हवीन दुआ को यद खुदाया दि मोमिन मोमिनात कुन गा मेसनियत बितन गोंगा मरवा को चुकिया अल्लाह नई मरहुमीन कुन बख्शिश दबसे अल्लाह दुआ इल्तिमास में सैयद खान कुन गा में मरहुमीन कुन दरजात कुन बुलंद को चुकिया अल्लाह खुदाया यरे जन्नत रसनत गा संगई दुआ कुन यरे का कबूल बसे अल्लाह بحق محمد وآله الطيبين الطاهرين اللهم صل على محمد وآل محمد